فأنا قعدت من النوم، جهزي ريوقي. والله قوم الفصحانة، أو ربما أكون جائعا في هذه اللحظة، سوف أقوم أسبح. أمي على المواطنة أم صادق التوجه إلى المطبخ لتجهيز الريوق أو الغداء إلى زيون. إلى المواطنة أم صادق، ابن الزيون قعد ويريدك يرجع ينام. أرجع. المواطنة التوجه إلى المطبخ وتجهيز الريوق. إن شاء الله بعد بالبيت. يما ايشي، الو الو، أتسمعني؟ لماذا لا تتكلم معي؟ أتسمعينني؟ شنو السالفة؟ لك ولا واحد، شنو وين راحت امك؟ ولا واحد. بويا وين واحد هذا؟ بويا بويا، أينك يا أمي؟ فالمطبخ فارغ من الطبخ. نعم، يوجد هنا جدر من التمة، يوجد لدينا جدر تمة، يوجد لدينا جدر تمة، لدينا جدر تمة، يوجد لدينا جدر تمة من غير دجاجة ولحمة. جوني بالثقافة والله فصيح فصيح مو بيدي. أينك يا أمي تركتيني وحدي في المطبخ، فأنا لا آكل التمن ولا الخبز، فآكل الدجاج في البيت. ايش الشعب يا وليد؟ ألو، ولا واحد خليني بواحد ابوي، ويش وين ضل بواحد راح يجي حرامي، ولك ابوي وين بواحد في البيت، ابوي راح يجينا حرامي، وياي ولا واحد يوجد في البيت. أين ذهبت العائلة؟ والله لا يوجد أحد هنا. ماذا؟ أينكم يا أخوتي؟ عثرنا على شخص هنا، عثرنا على شخص هنا يكنكو، عثرنا على شخص يكنكو. صباح الخير يا أخي، أين ذهبت أمي؟ شردت أمك وعافت البيت علينا. لماذا لا تطبخ أمي؟ وطبخت لنا شي بالبيت. شنو والله؟ رحت واكلت برا، ويلا اطلع برا وسد الباب. ولقد شردت أمي من البيت بسبب وكاحتنا وهوستنا. أريد أبوي، أريد أبوي، أبوي. ذاك البيت فارغ ويصبر. على المواطنة أم صادق، ما تلقون أمي يقولون لها وين قاعد وجوعان. أين ذهبت يا أمي وتركتيني وحدي أختر في البيت؟ لا يوجد طبخ ولا الثلاجة بها خيارة وطماطة. فارغة ثلاجة فارغة، كيش ما بيها غالي نصور. انت ليش غافل الباب؟ افتحي الباب يا امي، يا ام الحنونة، ام الحنونة افتحي الباب. ليش دخل؟ أين كنت وأنا لم آكل من الصباح؟ ورحت أديته ورجعت وركبت قبل لا أطلع. يما طلعت أنا بالثنتين. من الصباح لم آكل لقمة. ليش؟ وأنت لم لقيتك في البيت، لم أراك في البيت. عندي مختل، أنت ما تستحي؟ ما يقعد رجال كبرت. يما ماكو كبرت، هو إذا البطن جاعت بعد. قلت لك تمن. اي تمن وخضره صخر، اني اكل تمن وخضره صخر. عاوز بس اصيح يا ابو، كل ما قلت لي يما اكل تمن وخضره صخر. اي تمن بازت لك. اي وشاويت لك. والمحسن ما شاوي انا اشوفه، تعال. والمحسن اللي راوي. ها شو تركضين وراي؟ يعني كذب ماكو شوي. السؤال الاول، اجب عني الاتي. هسه والله ايش تحكي وياه هسه؟ اين كنت ذاهبه؟ ولماذا لم تطبخ الغداء؟ هسه عنده محاضرة اليوم. هذا السؤال الاول. السؤال الثاني، املى الفراغات التاليه. في اي من الفراغات اوكي يما ما اريد النعم، بس من الفراغات. في كم من الساعة طلعتي؟ هل الساعة 770؟ اخر من هنا لا طيح حظك. تعبت من عندك، اطلع برا. ايش تقولي للمتابعين؟ لا عباس؟ صور، لا صور. يابا واحد تشوفوا متابعين، خلينا نراوي كم. أمي تقول أمام المتابعين: لقد طبخت التمن والدجاج. والله أمي اليوم كل شيء ما طابخة بس تمن، لأن أبوي بالدوام، أبوي من يروح بالدوام كل شيء ما ناكل. يا أبوي أبوي، شوف هاي معاناة أبوي، شفت المعاناة أبوي؟ ابوي تروح للدوام ما تطبخ اللي اذا تشوف ال store خابرني، اي خابرني، لان امي بتروح ما تطبخ. امي ما تطبخ، امي ما تطبخ، اي امي ليش ما تطبخ؟ انا النوم بدنا ناجد الوزير، اي.